بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، مەن بۈگۈنكى بۇ لېكسىيەدە مۇۋەپپەقىيەت قازانغان يېتەكچىلەرنىڭكى ئىش ئىزلىرىدىن قانداق پايدىلىنىمىز دېگەن ماۋزۇدا قىسقىغىنا توختىلىشنى مۇۋاپىق كۆردۈم. چۈنكى ھەممەيلەن شۇ مۇۋەپپەقىيەت قازانساق بولدى دەپ شۇ مۇۋەپپەقىيەت يولىدا ئىزدىنىۋاتقانلار. ھەم بىز مۇۋەپپەقىيەت قازىنىش ئۈچۈن ئىشلىرىمىزنىڭ بۇنىڭدىن كېيىن ئۈنۈملۈك بولۇش ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ بىزنىڭ بىر ئۈلگىلىرىمىز، ئۈلگىلىك شەخسلىرىمىز بارمۇ؟ ئەلۋەتتە، تارىختا نۇرغۇنلىغان مۇۋەپپەقىيەت قازانغان شەخسلەر ئۆتكەن. بولۇپمۇ يېتەكچىلەردىن ئۆزىنىڭ داۋاسىدا غەلىبە قىلغان نۇرغۇنلىغان لىدېرلەر، رەھبەرلەر ئۆتكەن. بىز بۇ ھەقتە يەنە، ئەلۋەتتە، قۇرئان ۋە ھەدىسكە قايتىمىز. چۈنكى بىزنىڭ داۋايىمىز ھەقىقەتەن قىيىن، مۈشكۈل داۋا. بىزگە ئاللا ئەززە ۋە جەللە ياردەم بەرمىسە، ئاللا ئەززە ۋە جەللە بىزنى ئاسان قىلمىسا، بىز بۇ يولدا ئاياققا چىقالمايمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ھەر بىر ئىشلىرىمىزدا قۇرئان ھەدىسكە كۆرە ئىش ئېلىپ بېرىش بىزنى ئۈمىدۋار قىلىدۇ. شۇڭا بۇ مۇۋەپپەقىيەت قازانغان يېتەكچىلەرنىڭ ئىش ئىزلىرىدىن قانداق پايدىلىنىمىز دېگەن ماۋزۇنى سىلەر بىلەن ئورتاقلىشىشنى مۇۋاپىق كۆردۈم. قۇرئان كەرىمگە قارايدىغان بولساق، زۇلۇمغا قارشى تۇرۇپ، خەلقنى ئازاد قىلىپ، خەلققە ھۆرىيەت ۋە ئادالەت تۇرغۇزۇپ بەرگەن نۇرغۇنلىغان مەشھۇر شەخسلەرنىڭ قىسسىسىنى بايان قىلىدۇ. جۈملىدىن ھەزرىتى داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسكەندەر زۇلقەرنەين، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاتارلىق بىر قانچە مەشھۇر كىشىلەرنىڭكى زۇلۇمغا قانداق قارشى تۇرغان، خەلقنى زۇلۇمدىن قانداق قۇتقازغان، يەر يۈزىدە ئادالەتنى قانداق بەرپا قىلغان ھەققىدە نۇرغۇنلىغان ۋەقەلىكلەر سۆزلىنىدۇ. بۇنىڭدىن مۇپەسسىرلەر نۇرغۇنلىغان مۇھىم دەرس ۋە ساۋاقلارنى يەكۈنلىگەن. ئەلۋەتتە، بىز داۋايىمىزدا غەلىبە قىلىشىمىز ئۈچۈن ئاشۇلارنىڭ ئىش ئىزلىرىنى ئۆزىمىزگە ئۆرنەك قىلساق، ئاللا ئەززە ۋە جەللە ئىشلىرىمىزغا بەرىكەت بېرىدۇ، بىز غەلىبە قىلىمىز. ئەسلىدە، بۈگۈن ھاۋا ئىسسىپ كەتتى. بۇنداق بىر چوڭ تېمىنى 10-15 مىنۇتلۇق نەرسىلەرنى يورۇتۇپ بولغىلى بولمايدۇ. ھەر ھالدا ئەمدى ھاۋانىڭ قىزىپ كېتىشى بىلەن مەيەردە قېرىنداشلار جىق قىينىلىپ كېتىۋاتقانلىقىنى ھېس قىلدىم. گەپنى بەك ئىخچاملاشقا تىرىشىمەن. ئەسلىدە بىز بىرىنچى ئۆرنەك داۋۇت ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىنى ئاللا تائالا قۇرئان كەرىمدە بايان قىلغان. داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى كىملىكى، تارىخى، تۇغۇلغان ۋەقەلىكى، شۇ ياشىغان جەريانلىرى ئۈستىدە توختىلىشىمىز توغرا كېلىدۇ. قۇرئان كەرىم ناھايىتى ئوچۇق بايان قىلىپ بەرگەن داۋۇت ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىنى. داۋۇت ئەلەيھىسسالام قانداق ۋەزىيەتتە ياشىغان، قانداق ۋەزىيەتتە دۇنياغا كەلگەن، نېمە ئىش قىلغان؟ داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ قىسسىلىرى ئۇزۇن قىسسە. ئەمما بۇ قىسسىدىن، قۇرئان كەرىم بايان قىلغان قىسسىدىن ئۆلىمالار بىر قانچە تەجرىبە ساۋاقلارنى يەكۈنلىگەنكەن. ئۇنىڭ بىلەن بىر ئورتاقلاشساق، ئۇ قىسسىگە ئۆتمىسەك، بۇ قىسسىنىڭكى داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تالۇتنىڭكى ئەسكەرنىڭ ئىچىدە بىر ياش يىگىت ۋاقتىسىدا، شۇ بىر ئەسكەر بولدى، دۇنيانى زۇلۇم قىلغان، مۇسۇلمانلارغا زۇلۇم قىلغان جالۇتتىن ئىبارەت ئەشەددىي زالىمنى ئۆلتۈردى. داۋۇت ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن، يەنى ياشلىق دەۋرىدە، 17-18 ياشلىق دەۋرلىرىدە بىر قانچە قېتىملىق جەڭ مەيدانلىرىغا قاتنىشىپ، ئۇ جەڭ مەيدانلىرىدا غەلىبە قىلغاندىن كېيىن، داۋۇت ئەلەيھىسسالامنىڭ يۇلتۇزى پارلاشقا باشلايدۇ. داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ دەۋردىكى مەزلۇم بىچارە مىللەتنى جالۇتنىڭ زۇلمىدىن قۇتقۇزۇپ ئازاد قىلىپ چىقىدۇ. ئاناندىن كېيىن ئاللا ئەززە ۋە جەللە پەيغەمبەرلىكنى بېرىدۇ. 40 ياشقا توشقاندا پەيغەمبەرلىكنى بېرىدۇ. داۋۇت ئەلەيھىسسالام شۇنداق ئالدىراش، دۆلەت ئىشلىرى بىلەن ئالدىراش بولغان پەيغەمبەر بولسىمۇ، ھەدىسلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋۇت ئەلەيھىسسالامنى تەرىپلەپ نېمە دەيدۇ؟ نامازنىڭ ئەڭ ئاللاغا سۆيۈملۈك بولغان ناماز داۋۇت ئەلەيھىسسالامنىڭ نامىزى. روزىنىڭ ئەڭ سۆيۈملۈك بولغان روزا داۋۇت ئەلەيھىسسالامنىڭ روزىسى. داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرئاندىكى ئايەت كەرىمدە دەيدۇ، بىر دەۋاگەرلەر كەلگەندە نەدە تاپىدۇ؟ مىھرابتا تاپىدۇ. داۋۇت ئەلەيھىسسالام دۆلەت ئىشلىرى ئۈچۈن، جەمئىيەت ئىشلىرى ئۈچۈن مەخسۇس بىر ۋاقىت ئاجراتقان بولسا، رەببىگە ئىبادەت قىلىش ئۈچۈن، رەببىگە يېقىنلىشىش ئۈچۈن ئايرىم ۋاقىتلارنى ئاجراتقانلىقىغا بۇ ئايەت كەرىم ئىشارەت قىلىدۇ. مېنىڭ بۇ ئايەت كەرىمدىن بۇ قىسسىلەرنى بۇ يەردە سىلەر بىلەن ئورتاقلىشىشىمدىكى مەقسەت، ھەممىمىز داۋا ئىگىلىرى. مۇشۇ يەردە ئولتۇرغانلىرىمىزنىڭ ھەممىمىزنىڭ ئاجايىپ، بىزنىڭ كاللىمىزنى چىرمىۋالغان، كېچە-كۈندۈز بىزنى ئازابلاۋاتقان بىر مەسىلە بار. بىز زۇلۇمدىن قانداق قۇتۇلىمىز؟ ئۇنداق بولغاندىن كېيىن بىز داۋا ئىگىلىرى، بولۇپمۇ يېتەكچى بولغانلار، ئاللا ئەززە ۋە جەللە بولغان ئالاقىمىزنى، مۇناسىۋىتىمىزنى كۈچەيتىشنىڭ نەقەدەر زۆرۈرلۈكىگە ئىشارەت چىقىدۇ بۇ ئايەت كەرىمدىن. مۇپەسسىرلەر داۋۇت ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىدىن بۇ قىسسىنى يەكۈنلىگەن. ھەر قانداق بىر ئادەم داۋايىمدا غەلىبە قىلىمەن دەيدىكەن، چوقۇم ئاللاھقا ئۆزىنى تاپشۇرۇش كېرەك. داۋاملىق ئاللاھقا يالۋۇرۇشىمىز كېرەك. ئاللاھ بىزگە ياردەم قىلسا، پۈتۈن دۇنيا قارشى بولسىمۇ، بىز غەلىبە قىلىمىز. ئاللاھ بىزنىڭ ئىشىمىزنى قوللىمىسا، ئامېرىكا قوللىسۇن، تۈركىيە ياردەم قىلسۇن، ئۇ قىلسۇن، بۇ قىلسۇن، ھەممىسى نۆل بىلەن باراۋەر. شۇڭا ئەلۋەتتە مېنىڭ بۈگۈن دېمەكچى بولغان گەپلىرىم ھەممەيلەن بىلىدىغان گەپ. پەقەت تەزكىرە بابىدىن، ئەسلىتىش بابىدىن ھەممەيلەن ھەر بىر ئىش ھەرىكەتلىرىمىزدە، ئاللانىڭكى پەيغەمبەرلىرى مەدھىيلىگەن يېتەكچىلىرىمىز ئۆتكەن تارىختا، ئاشۇ يېتەكچىلەرنىڭ قىسسىلىرىدىن ئىبرەت ئېلىشىمىز كېرەك. تەجرىبە ساۋاق ئېلىشىمىز كېرەك. بۇ يەردە نۇرغۇنلىغان قىسسىلەر كېلىدۇ. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەۋمىنىڭكى 950 يىل نۇھ ئەلەيھىسسالام دەۋەت قىلسا، پەقەت 80 نەچچە ئادەم ئەگەشكەن. ئەمما ئاشۇ ئاز ساندىكى مۇسۇلمانلار ئۆزىنىڭ مەيدانىدا مۇستەھكەم تۇردى. كاپىرلار تەرەپتىن نۇرغۇنلىغان زۇلۇملارغا ئۇچرىدى، مەسخىرە قىلىندى. ھەتتا ئەڭ ئاخىرقى ئۆلۈش باسقۇچىغا كەلگەندىمۇ، نۇھ ئەلەيھىسسالام ياسىغان كېمىلىگە تارتىپ قويۇپ، ئاشۇنداق بولدى. ئاللا ئەززە ۋە جەللەنىڭ دەرگاھىدا مانا 80 نەچچە مۇئمىننىڭ ۋەزنى ئېغىر كەلدى. بۇلار مۇئمىنلار ئاللاغا يىغلىدى، دۇئا قىلدى. 80 نەچچە ئادەمنى قۇتقۇزۇش ئۈچۈن ئاللا تائالا پۈتۈن دۇنيانى سۇغا باستۇردى. بۇ قىسسىدىن نېمىنى بىز بىلىمىز؟ ھەر قانداق بىر مۇئمىن ئاللا بىلەن بولىدىكەن، ئاللاغا يېقىنلىشىدىكەن، ئۇ ھالاك بولمايدۇ. ئۇ رەسۋا بولمايدۇ. چوقۇم ئۆزىنىڭ قەزىيىسىدە، دەۋاسىدا غەلىبە قىلىدۇ، ئۇتتۇرىدۇ. شۇڭا بىز ھەر بىر ئىش ئىزلىرىمىزدا داۋۇت ئەلەيھىسسالامدەك، سۇلايمان ئەلەيھىسسالامدەك، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامدەك زاتلارنى ئۆزىمىزگە ئۆرنەك قىلىپ، زاتەن مۇشۇ پەيغەمبەرلەر نېمە ئىش قىلغان؟ بۇ يەردە تارىختا دۇنيادا غەلىبە قازانغان نۇرغۇنلىغان لىدېرلەر، يېتەكچىلەر ئۆتكەن. ئەمما بىزگە ئاللاھنىڭ سۆيۈملۈك پەيغەمبەرلىرى، قۇرئانى كەرىم زىكىر قىلىنغان بۇ تۆت شەخس، داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالام، ئىسكەندەر زۇلقەرنەين، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام، بۇلارنىڭكى تەرجىمىھالى بىزگە يېتىدۇ. داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر قىسسىدىن يەنە بىر ئالغان ئۆلىمالارنىڭكى نېمىلىرى، يېتەكچىلەرنىڭ تۈرلۈك سىناقلار بىلەن تاۋلىنىپ، تېخىمۇ مۇكەممەل بولۇپ يېتىشتۈرۈلگەنلىكىنى بۇ ئايەت كەرىمدىن، بۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىدىن چىقىدۇ دېدى. داۋۇت ئەلەيھىسسالامنىڭ قەۋمىنى بىر سىياسىي ھەرىكەتكە ھەرىكەتلەندۈرۈش ئۈچۈن نەقەدەر بېسىملارغا دۇچ كەلگەنلىكى، قەۋمى شۇنداق خاپا قىلغان. ھازىر مەن بەزى مۇشۇ مائارىپ جەمئىيىتىدىكى ئۇستازلارغا بەزى ئىچىم ئاغرىيدۇ. ئاشۇ توپلاردا كۆرىمەن. ھەرىكەت قىلمامدۇق، جىھاد قىلمامدۇق، ئىش قىلمامدۇق، كېچە-كۈندۈز ئايلا دەيدۇ. مۇشۇنداق بىر دىنىمىزنى بىرلەشتۈرۈپ، قېرىنداشلىقىمىزنى كۈچەيتىمىز دېگەن سۆھبەتلەرگە ئاشۇنداق قېرىنداشلار كەلمەيدىكەن. بۇ ۋەقە ئاشۇ تالۇتنىڭ ۋەقەسىدە داۋۇت ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ھەم بولغان. ئايەت كەرىمە نېمە دەيدۇ؟ شۇ قەۋمنىڭكى قىسسىسىنى بايان قىلىپ، ۋاي، بىز زۇلۇم قىلىنغان تۇرساق، يۇرتلىرىمىزدىن مۇشۇنداق قوغلاپ چىقىرىلغان تۇرسا، ئەۋلادلىرىمىز ئۆلتۈرۈلۈپ كېتىلگەن تۇرسا، بىز نېمىشقا جىھاد قىلمايمىز؟ ئانداق قىلغان. لېكىن جىھاد پەرز قىلىنغان ۋاقتىسىدا ئۇ شوئار توۋلىغان، ئالدىراتقانلارنىڭ ھەممىسى كېرەك كەلمىگەن. بۇ يەردە تالۇت ناھايىتى يېتەرلىك قوماندانتى. ھەتتا شۇ تالۇتنىڭ قوماندانلىقىغا شۇ ۋاقىتنىڭ دەۋرىدىكى ئىنسانلار رازى بولمىغانلىقى قۇرئان كەرىمدە سۆزلىنىدۇ. ۋوي، بۇنىڭ بايى ئەمەسكەن، مېلى يوقكەن، ئۇكەن، بۇكەن. لېكىن ئاللا تائالا دەيدۇ، ئۇنىڭغا بىز ئىلىم بەردۇق، جىسمىنى قابىل قىلدۇق، تالانتى بار ئۇنىڭ. ئاشۇ سىلىگە يېتەكچىلىك قىلسا، ئۇرۇشتا غەلىبە قىلىسىلەر دېدى. ئەمەلىيەتتە مۇسۇلمانلار غەلىبە قىلدى. بۇ قىسسىدىن بىزگە خەلققە يېتەكچى بولماقنىڭ نەقەدەر قىيىنلىقى، خەلقنىڭ قۇرۇق شوئارلىرىغا، توۋلىغان گەپلىرىگە ئالدىنىپ قالماسلىق، ناھايىتى ھېكمەت بىلەن، دانالىق بىلەن ئىش قىلىشنىڭ زۆرۈرلۈكى چىقىدۇ. شۇنىڭدەك، بۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىدە سەۋرچان، مۇلايىم بولۇش، تەمكىن بولۇش قاتارلىق نۇرغۇنلىغان ئەخلاقلارغا ئىشارەت قىلىنغان. داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھەر خىل قەۋم تەرىپىدىن ئەزىيەتلەرنى يەتكەن، غەزىپىنى، ئۆزىنىڭ نېرۋىسىنى چاچىدىغان ئىشلارمۇ بولغان، لېكىن تەمكىنلىك بىلەن سەۋر قىلىپ، ئۆزىنىڭ قەۋمىنى يېتەكلەپ ماڭغان. يەنە بىرى، شۇ قىسسىدىن يەنە سەمىمىيلىك بىلەن ئۆزىنىڭ جامائەت تەرىپىدىن شۇ يېتەكچىلەرگە بەزى تەنقىدلەر كەلسە، يېتەكچى بولغانلارنىڭ تەنقىدىنى قوبۇل قىلىشنىڭكى زۆرۈرلۈكى ئاشۇ ئايەت كەرىمدىن مۇپەسسىرلەر ئالغانىكەن. قىسسىسى كېلىدىغۇ، ھېلىقى، نېمە، داۋۇت ئەلەيھىسسالامنىڭ بىر قەۋمنىڭ ئوتتۇرىسىدا ھۆكۈم چىقارغاندا ئۇنىڭكى نارازى بولغان، ئۇ بەزى قىسسىلىرىدىن ئۆلىمالار شۇ ئايەت نېمىنى چىقارغانىكەن. ئەلمۇھىم، خۇلاسە، بۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىدىن بىز داۋايىمىزدا ئاللانىڭ بىر نۇسرىتى كەلسۇنكەن دەيدىكەنمىز، چوقۇم رەببىمىزگە كېچە-كۈندۈز يالۋۇرۇش، رەببىمىزگە يېقىنلىشىش. ئەلۋەتتە، بۇ يەردە ئولتۇرغانلار دەپ بۇ نەرسە بار دەپ، ئەلۋەتتە، بۇ كەم دەپ قارىمايمەن. ئەمما، فەزەككىر فەئىننە زىكرا تەنفەئۇل مۇئمىنىن. ئەۋۋەل شۇ سۆزلىگەن سۆزۈم ماڭا پايدا قىلغاي، ئەتراپىمىزدا قېرىنداشلار بار بولغان بولسا، تېخىمۇ كۈچەيتكەي. دۆلەت ئىشلىرى بىلەن ھازىر مۇشۇ لىدېرلەرنىڭ ئىشى ئاسان ئەمەس. كېچە-كۈندۈز چاپىۋاتقان، ئا ئىشخانىغا بارغان، ما ئىشخانىغا بارغان. ئەمما دۇنيانىڭ ئالدىرىشى تۈگىمەيدۇ. بىزنىڭ بىر نېمىمىز بار. بىز بۇ قەزىيىمىزدە، بۇ داۋايىمىزدا غەلىبە قىلىمىز دەيدىكەنمىز. ئىشىمىز قانچە ئېغىر، يۈكىمىز قانچە ئېغىر بولسا، ئاللاھقا قانچە كۆپ ۋاقىت ئاجرىتالىساق، ئىشىمىزدا چوقۇم مۇۋەپپەقىيەت قازىنىمىز. بۇ قىسسىنىڭ مۇھىم خۇلاسىسى. ئىككىنچىدىن، سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ، ئەمدى بۇ داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ دەۋرلىرى ئالتۇن دەۋر. زۇلۇمنىڭ ئۈستىدىن ھەقىقەت غەلىبە قىلىپ، ئادالەت ئومۇملاشقان، پۈتۈن ھايۋاناتلاردىن تارتىپ ھەممىسى ئادالەتنىڭ ئاستىدا ياشىغان خاتىرجەم بىر دەۋر. شۇڭا قۇرئانى كەرىم بۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىنى، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىنى ئالاھىدە يەر يۈزىدە ئادالەت بىلەن ھاكىمىيەت قۇرغان شەخسلەر قاتارىدا تىلغا ئالىدۇ. سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋەقەلىكلىرىدىن ئالاھىدىلىكلىرىنىڭ بىرى، سۇلايمان ئەلەيھىسسالام شۇ ئۆزىنىڭكى قول ئاستىدىكىلەرنىڭ ئەھۋالىنى داۋاملىق كۆزىتىپ تۇراتتى دەيدۇ. بىر داۋا ئىگىلىرى ئۆزىمىزنىڭ ئەتراپىغا ناھايىتى دىققەت قىلىش، دوستلىرىمىز بولسۇن، ئۇنىڭ ئەھۋالىدىن خەۋەر ئېلىش، دۈشمەنلىرىمىز بولسۇن، ئۇنىڭ سۆزلىرىدىن خەۋەردار بولۇپ تۇرۇشنىڭ نەقەدەر مۇھىملىقى چىقىدۇ دەيدۇ. بۇنىڭدىن قىسسىدىن ئالغان سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق پەيغەمبەرلىك بېرىلگەن، پادىشاھلىق بېرىلگەن، شۇنداق پاراۋان بىر مەئىشەت نېمىدە ياشىغان بىر پەيغەمبەر. ئەمما بىر ۋاقىتتا شۇ، بۇنىڭ جىنلاردىن بولغان ئەسكەرلىرى بار ئىدى، ئىنسانلاردىن بولغان ئەسكەرلىرى بار ئىدى. ئەسكەرلىرىنى داۋاملىق سۈرۈشتە قىلىپ تۇراتتى، يوقلىما قىلىپ تۇراتتى. بىر كۈنى ھۆبەبنىڭ يوقلۇقىنى سەزگەنلىكى، ئۇنىڭدىن نەگە كەتكەن ھېساب ئالغانلىقى قىسسىلەر ۋە ھاكازا قۇرئان كەرىمدە بايان قىلدى. بۇ يەردە ئۇ قىسسىگە چىرىش ھاجەتسىز، ھەممەيلەن ئەھلى تەرجىمە، ئەھلى ئۆلىمالار. بۇ قىسسىدىن ئۆلىمالار يېتەكچى بولغان ئادەمنىڭ ئۆزىنىڭ قول ئاستىدىكى ئادەملەرنىڭكى پۈتۈن ئەتراپىدىن، ئەھۋالىدىن تولۇق خەۋەردار بولۇپ تۇرۇشنىڭ نەقەدەر زۆرۈرلۈكى. نەگە كەتتى، نەگە باردى، كىم بىلەن ئالاقە قىلدى، قانداق ئىشلارنى قىلىۋاتىدۇ، ئىقتىسادىي ئەھۋالى نېمە، سىياسىي پىكىر قانچىلىك تەرەققىي قىلىۋاتىدۇ. بۇ قەدەر يېتەكچىلەر، داۋا ئىگىلىرى بىر-بىرىگە مۇنداق ئىگە چىقىش، ساھىب چىقىشنىڭ زۆرۈرلۈكىنى ئوتتۇرىغا قويغان ئىدى مۇئەللىم. ئىككىنچى ئالاھىدىلىكى، خاتالىق ئۆتكۈزگەنلەرنى، قول ئاستىدىكىلەرنىڭ ۋە ئەتراپتىكىلەرنىڭ خاتالىق ئۆتكۈزگەنلەرنى دەرھال خاتالىقىغا ئاگاھلاندۇرۇش بېرىپ، نەتىجە قازانغانلارنى ۋاقتىدا تەقدىرلەش. مانا بۇ سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى ئالاھىدىلىكى ئىدى. سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ جەمئىيەت باشقۇرۇش، ئادەم باشقۇرۇشتىكى غەلىبە قازىنىشنىڭ بىر نېمىسى ئىدى. ناھايىتى سەگەكلىك بىلەن ئۆزىنىڭ ئادەملىرىنىڭكى ئىچىدىن بىر ياخشى ئادەملەر ياخشى ئىش قىلسا تەقدىرلەيتتى، خاتالىق ئۆتكۈزسە دەرھال ئۇنى قۇرئان ھەدىسكە كۆرە جازالايتتى، شۇ ۋاقىتنىڭ شەرىئىتىگە كۆرە جازاسىنى بېرەتتى. شۇنىڭغا ئوخشاش بىخەتەرلىك ئىشلىرىغا، مۇشۇ دەۋا ساھىبلىرىنىڭ بىخەتەرلىك ئىشلىرىغا ئالاھىدە ئەھمىيەت بېرىشنىڭ زۆرۈرلۈكى شۇ ئايەت كەرىمدىن ئۆلىمالار ئالغانىكەن. دەۋەت ئىشلىرىغا، ئۆزىنىڭ قەزىيىسىنى خەلققە ئاڭلىتىشقا بۇ ئەڭ مۇھىم نەرسە دەيدۇ. سۇلايمان ئەلەيھىسسالام بوش كەلمىگەن. ھەتتا يەمەندە بىلقىسنىڭ ۋەقەلىكلىرىدە ھۆدھۇد ئارقىلىق ئۆزىنىڭكى دەۋىتىنى يەتكۈزگەن. بۇ قىسسە بىزگە ئاجايىپ چوڭ دەرس. ھازىر بىز ئەمدى بۇ ھۆدھۇدلارغا يەنە بىر نەرسىگە ئېھتىياجىمىز قالمىدى. ھەممىمىزنىڭ ھېچ شۇ ھۆدھۇدنى كۆتۈرۈپ يۈرىمىز. بىزنىڭ داۋايىمىزنى ھەر قەيەرگە يەتكۈزىمىز دېسەك، قەزىيىمىزنى يەتكۈزەلەيمىز. قەزىيىنى يەتكۈزۈشتە ھەر دەۋرنىڭكى ۋاسىتىلىرىدىن ئۈنۈملۈك پايدىلىنىشنىڭ نەقەدەر مۇھىملىقىغا بۇ ئايەت كەرىمدىن ئىشارەت ئالغان. يەنە بىرى، مۇناسىپ ئورۇن ۋە مۇناسىپ ۋاقىتتا ئىككىلەنمەي توغرا قارار ئېلىپ، قىيىن ئۆتكەلدىن ئۆتۈشنى بىلىش. بەزىدە جىددىي كۈتۈلمىگەن بىر ئىشلار بولىدۇ. بۇنىڭغا رەھبەر بولغانلار تەمتىرىدىمۇ ئۆزىنىڭ ئورنىسىنى يوقىتىپ قالىدۇ دەيدۇ. داۋا ئىگىلىرى ناھايىتى ۋەزىيەتنى، شارائىتنى، ماكاننى، پۇرسەتنى قەتئىي قولدىن بەرمەسلىك. سۇلايمان ئەلەيھىسسالام شۇنداقتى، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام شۇنداقتى. ئادەم بولسا ئادەمنىڭ ئەھۋالىغا قاراپ، داۋاملىق مىسال ئېلىپ تۇرۇپ سۆزلەيتتى. ئورنىنى تاللايتتى. ھەر قانداق گەپنىڭ ئورنى بار. لىكۇللى ماقال ماقام. ھەر قانداق بىر سۆزنىڭكى ئورنى بار. ئاباي يۇقىرىدا ئۇستاز سىراجىدىن ھاجىم دەپ ئۆتتى. بەزى زۆرۈر بولمىغان گەپلەرنى مېنىڭ ھېسسىياتىمغا تايىنىپ، مېنىڭ ۋىجدانىم بارغۇ دەپ قويساق، بۇنىڭدىن بىز ھېچبىر پايدىلىنالمايمىز، ئەكسىچە دۈشمىنىمىز پايدىلىنىپ كېتىدۇ. ئاتا-بوۋىمىزدىن قالغان بىر تەمسىلىم بار. تېگىڭدىن قوپۇپ قالسام يامان قىلىمەن دېگەن ئادەمدىن قورقمىساڭ بولىدۇ دەيدۇ. ئىش قىلمايدۇ ئۇنداق ئادەم. ھەقىقىي قىلىدىغان ئادەم تىنماي تۇرۇپ جايلايدۇ. ئىش قىلمايدىغان ئەخمەق، ئۇنى قىلىمەن، بۇنى قىلىمەن دەيدۇ، ھېچ ئىش قىلمايدۇ. بۇ قۇرئان ھەدىسنىڭكى بىزگە ئۆگەتكەن تەلىماتى بۇ. ئاز سۆزلەپ، جىق ئىش قىلىش. ئاز سۆزلەپ، جىق تىڭشاش. بۇ ئەڭ گۈزەل بىر ئەخلاق. يەنە بىرى، ئەتراپتىكىلەردىن تالانت ئىگىلىرىنى توغرا بايقاش. مۇسۇلمان مەسىلەن قىسمىنى ئالغان. بۇ ئەسلى قىسمى تەپسىلىي سۆزلەشكە ۋاقىت بولغان بولسا، بۇنىڭ لەززىتىنى ئالالايتتۇق. لېكىن بۇ يەردە ئەھلى ئىلىم بولغاندىن كېيىن ھەممەيلەن قىسىغا ئۆتمىدۇق ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. بىلقىسنىڭكى پايتەختىنى كەلتۈرۈش ئۈچۈن سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەرھال ئۇنىڭكى كىمنىڭ قابىلىيىتى بار، كىمنىڭ شۇ ئىشتا تالانتى بار، ئۇنى بايقاپ، مۇناسىپ ئادەمنى ئورۇنلاشتۇردى. بۇنىڭدىن رەھبەر بولغان ئادەم ھەر ئىشقا ئۆزىنى، شۇ يۇقىرىدىكى دەرستە سۆزلىدۇق. ئەگەشكۈچىلەر ياكى دەۋا ساھىبلىرىدىن ھەر ئادەمنى چۈشىنىش، كىمنىڭ قايسى قابىلىيىتى بار، كىمنىڭ قايسى ئىشقا يارايدۇ، كىم قايسى ئىشنىڭ ھەددىسىدىن چىقالمايدۇ. بۇنى بىلگەندە ئىش خاتا تاپشۇرۇلمايدۇ، بۇ ئىشتا نەتىجە بولىدۇ ئەمدى. بىز بەزىسىگە يۈز قىلىپ قېلىپ، بەزىسىنىڭ ئىلمى كۆرمەس قىلىپ قېلىپ، تالانت بويىچە، ئىقتىدار بويىچە تەقسىم قىلىنماي، مانداق تەقسىم قىلىنىپ قالغاندا ئىشتىن جىق چاتاق چىقىدىكەن. ھەم بىز قۇرئان ھەدىسمۇ شۇنىڭغا ئاگاھلاندۇرغان، بۇ قىسسىدە ھەم قۇرئان كەرىمدە شۇنىڭغا ئىشارەت، مۇپەسسىرلەر سۆز چىققان. ھەم ھاياتىمىزدا مۇشۇ بىزنىڭكى 20-30 يىللىق، 30-40 يىللىق ھاياتىمىزدا ئۆتكەن تەجرىبە ھەممەيلەنگە شۇنداق مۇشۇ گەپنىڭ نەقەدەر توغرىلىقىنى ئىسپاتلاپ بەردى. شۇڭا بىز ئەتراپىمىزدىكى قېرىنداشلارنىڭ نېمە ئىش قىلالايدىغانلىقىنى، قېرىنداشلارنىڭ قايسى تەرەپتىن قابىلىيىتى بارلىقىنى ياخشى بايقاپ، بۇنىڭدىن ئۈنۈملۈك پايدىلىنىش. ھەر قانداق بىر مۇئمىننى كىچىك ساقلىما، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەر قانداق بىر مۇئمىندىن دوستلۇق پۇرسىتىنى قولدىن كەتكۈزۈۋەتمەڭلار. چۈنكى ھەر قانداق بىر مۇئمىندىن بىز ئويلىمىغان يەردىن، بىز كۈتمىگەن يەردىن بىر ياخشىلىق ئۇنىڭ ۋۇجۇدىدا بولىدىكەن. شۇڭا بىز ئەتراپىمىزدىكى كىشىلەرنىڭ سەل قارىمايلى، چەت قاقمايلى، ئەمما بىلىپ قويايلى، ئۇ بىر كۈنلەرى ياخشى بىر ئىشقا ۋەسىلە بولاپ قېلىشى بۇ مۇقەررەر. شۇنىڭ ئۈچۈن بىز ھەر ئادەمنىڭ مىزاج خاراكتېرى، ئىلىم قابىلىيىتى، ئىلىم سەۋىيەسى، بۇنى ياخشى بىلىش داۋا ئادەملىرىنىڭ ئەڭ مۇھىم بىر ۋەزىپىسى. شۇنىڭدەك سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى جەمئىيەتنى ئىدارە قىلىشتىكى قۇرئان كەرىم ھەدىستىكى قىسسىلىرىدىن، يەنى بىر قانچە دەرسلەرنى يەكۈنلىگەنكەن، دۆلەتنى ئىدارە قىلىش، بىر جەمئىيەتنى باشقۇرۇش، بۇ سۈپەتلەردە بىرىنچىسى كەسكىن بولۇش دەيدۇ. قۇرئان كەرىمدىكى سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىنى ئوبدان مۇلاھىزە قىلساق، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ نەقەدەر كەسكىن ئىكەنلىكىنى چۈشىنىمىز. بەزى كىشىلەر بار، ئۆزىنىڭ بىر كەمتەرلىكىدىن كەسكىن، يەر ئايىغى دەيدۇ، كەمتەرلىك بىلەن كەسكىنلىك بىر-بىرىگە زىت كەلمەيدۇ. ھەر قانداق بىر ئىشتا كەسكىن بولۇش، بۇ لىدېرلەرنىڭ، يېتەكچىلەرنىڭكى ئەڭ مۇھىم بىر ئالاھىدىلىك بولۇشى كېرەك. ئاندىن كېيىن يەنە بىر ئالاھىدىلىك ئەپۇچان بولۇش. يېتەكچىلەر، رەھبەرلەر ناھايىتى قورساق كەڭ بولۇشى كېرەك. بىر ئادەمنىڭكى خاتالىقىغا ئۇنىڭغا شەخسىي ئىنتىقام ئالىمەن، شەخسىي ئۈچۈن، بۇ بەك ياراشمايدىغان ئىش. بولۇپمۇ جەمئىيەت لىدېرلىرى، مۇشۇنداق بىر چوڭ قەزىيەگە ئىگە چىقىمىز دەۋاتقان ئۆلىمالار، بۇنداق ئادەملەرگە بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دەۋەت سورۇنلىرىدا دەۋەت قىلىپ كېتىپ بېرىپلا، شەيتان ئۇنى ئۆزىنىڭ شەخسىي ئۆچى، شەخسىي ئاداۋىتىگە باشلاپ ئاپىرىپ، شەخسىي بىر ئادەمنىڭ يا بىر جەمئىيەتنىڭ ئەيىبىنى كولاپ ئېلىپ بارىدىكەن، بۇ بەك خەتەر ئىش. شۇڭا بىزنىڭ بىر شەخسىي، بىزدە بىر ئاداۋەت بار قېرىنداشلارنىمۇ ئاللا رىزاسى ئۈچۈن ئۆتىمىز. بۇ خىزمەتتە قورساق كەڭ بولۇش كېرەك، ئەپۇچان بولۇش كېرەك. يەنە بىر مۇھىم ئالاھىدىلىك، كۈچلۈكلۈكى بىلەن، قوللىغۇچىنىڭ جىقلىقى بىلەن يۈز تاپقۇچ بىلەن تەڭ يوغىنىۋالماسلىق كېرەك دەيدۇ. يوغىنىۋالسا، ئاشۇ داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالام يوغىنىۋالسا بولاتتى. پۈتۈن ھاۋادا ئۇچقان بۇلۇتلار ئۇنىڭغا نېمە بولۇپ بەرگەن، 2 ئايلىق مۇساپىنى بىر كۈندە، ئەتىگەندە 2 ئايلىقما؟ ئەتىگەن تەرەپتە 2 ئايلىق، كەچ تەرەپتە 2 شەھەر. يەنى بىر كۈندە 1 ئايلىق مۇساپىنى بېسىپ بولالايدىغان بىر پەيغەمبەر ئاجايىپ كەمتەردىن. ئاجايىپ شەكۇر. ئاللاغا شۈكۈر ئېيتقۇچى. شۇنداق كەمتەر. شۇڭا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كەمتەرلىكى ھەممەيلەنگە بىلىمىز. داۋۇت ئەلەيھىسسالام شۇنداق غەلىبىلەرنى قولغا كەلتۈردى، شۇنداق كەمتەر. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام غەلىبە قىلىپ كەلدى، مەككىدىن پەتھى قىلىپ، قىساس ئېلىشقا قادىرتى، شۇ قەدەر كەمتەر. شۇڭا بۇ ھەر قانداق بىر ئىشتا غەلىبە قىلغانسېرى كەمتەرلىكىمىز ئېشىشى كېرەك. بولۇپمۇ مۇشۇنداق بىر جەمئىيەتنىڭكى مەنسۇپلىرى چوڭدۇر كىچىكتۇر. بىزدە كىچىككىنە مۇشۇ جەمئىيەت مەنسۇپلىرىنىڭكى كىچىككىنە ئەڭ تۆۋەن خىزمەت قىلىۋاتقان بىرسىدىن بىر خاتالىق ئۆتكۈزسە، ئۇ پۈتۈن جەمئىيەتنىڭ ئوبرازىغا يامان تەسىر بېرىدۇ. ئاندا ماندا دەپ بەزى ئادەملەر پىتنە قىلىشقا باشلايدۇ. شۇڭا بىز مۇشۇ ئەخلاقىمىزنىڭكى قۇرئان ھەدىسكە ئۇيغۇن، مۇشۇ داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى تۇتقان يوللىرىغا ئۇيغۇن بولۇشقا ناھايىتى ئەھمىيەت بېرىشكە تىرىشىشىمىز لازىم ئىكەن. ئادىل بولۇش. زاتەن ھەممىمىزنىڭ نېمىسى شۇ. ئادالەت، پەيغەمبەرلەر شۇ زۇلۇمدىن قەۋمنى قۇتقۇزۇش ئۈچۈن، يەر يۈزىدە ئادالەت تىكلەش ئۈچۈن كەلگەن پەيغەمبەرنىڭ ئاساسىي مۇقەددەس ۋەزىپىسى شۇ. تەۋھىد دېگەننىڭ مەنىسى تىكىپ ئالساق شۇ چىقىدۇ ئەمدى. ئىمان، خەلقتە ئىمان بولمىسا، شۇ بىر-بىرىگە زۇلۇم قىلىدۇ. ئۇنىڭ ئىمان نۇرىنى قەلبىگە ئورۇنلاشتۇرۇش ئارقىلىق يەر يۈزىدە زۇلۇمغا خاتىمە بېرىپ، ئادالەت بىلەن ياشاش. جەمئىيەتنى ئادالەت بىلەن ياشىتىش. سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى ئادالىتىنى ئىنسانلار ئەمەس، شۇ دەۋردە ھەتتا چۈمۈلىلەر بىلەتتى دەيدۇ. چۈمۈلىلەر ئېتىراپ قىلاتتى. ئۇنىڭ ئايەتتە قىسسىدا كېلىدۇ. سۇلايمان ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەسكەرلىرى بىلەن ئاتلىق كېلىۋاتقاندا، بىر چۈمۈلىنىڭ ۋادىسىدىن ئۆتىدۇ. شۇ يەردە چۈمۈلىدىن بىرسى دەيدۇ چۈمۈلىگە، سىلەر ئۇۋاڭلار، چىقىپ كېتىڭلار. سۇلايمان ۋە ئەسكەرلىرى بىلمەي سىلەرنى دەسسەپ سالمىسۇن دەيدۇ. مۇپەسسىرلەر چىقارغان بىلمەي دەسسەپ سالمىسۇن دېگەندىن نېمە دېگەن چىقىدۇ؟ بىلىپ ھەرگىز زۇلۇم قىلمايدۇ. بىلسە، ئۇ چۈمۈلىگە زۇلۇم قىلىدىغان ئادەم ئەمەس. شۇنداق ئادىل. بىلمەي بىر سىلەرگە ئەزىيەت يەتكۈزۈپ قالمىسۇن دېگەندىن، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ ئەينى دەۋردىكى ئادالىتىنى ھايۋاناتلار ۋە ھەتتا چۈمۈلىدىكىچىلىك ئېتىراپ قىلغان، تونۇغان. ئۈچىنچى بىز قىسسىدە زۇلقەرنەيننىڭ قىسسىسىدىن كىچىككىنە توختىلايلى. زۇلقەرنەيننىڭ قىسسىسى بۇنىڭدا قۇرئان كەرىم ئۇنىڭ كىملىكى، نە-نەگە بارغانلىقى، مۇئەييەن بىر دۆلەتنى ئوتتۇرىغا تىلغا ئالمايدۇ. ئەمما زۇلقەرنەيننىڭ ئاللانىڭكى پەيغەمبەرلىرى ياخشى كۆرگەن ئەڭ تەقۋا، سالىھ بىر كىشى ئىكەنلىكى تىلغا ئېلىنىدۇ. كاتتا بىر ئىسلاھاتچى ئىكەنلىكى تىلغا ئېلىنىدۇ. ئۇنىڭ بىر قانچە قېتىملىق سەپەرلىرى، شەرققە بارغانلىقى، كۈنچىقىش تەرەپكە، كۈنپېتىش تەرەپكە بارغانلىقى تىلغا ئېلىنىدۇ. بۇ قىسسىدىن ئاللا تائالانىڭ خالىغان بەندىلىرىگە مال-دۇنيا، ئىلىم-ھېكمەت، سەلتەنەت بېرىدىغانلىقىنى ھەر قانداق ئىنسان ئېتىراپ قىلىشى كېرەك. ھەممىمىز ئوخشاشقۇ. بۇ ئەڭ بىزدە كەم بولۇۋاتقان نەرسە. ھەممىمىز بىر ساۋاقداش ئوقۇغان، ھەممىمىز مانداق. ياق، ئاللا تائالا خالىغان بەندىلەرگە ھەممەيلەننىڭ يېشى ئوخشاش، ھەر شارائىتى ئوخشاش بولغان بىلەن، ئۇنىڭ ئىچىدىن خالىغان ئادەمنى يا مالدا ئۈستۈن قىلىدىكەن، يا تالانت قابىلىيەتتە ئۈستۈن قىلىدىكەن، يا ئەقىلدە ئۈستۈن قىلىدىكەن. بۇ ئۈستۈنلۈكنى ئېتىراپ قىلىشنى بىلىش. شۇڭا كۇللۇن مۇيەسسەرۇن لىما خۇلىقە لەھ. ھەر ئادەم مەلۇم بىر تالانت ئۈچۈن يارىتىلىدۇ. شۇ ئالاھىدىلىكىگە ھۆرمەت قىلىش، ھەسەت قىلماسلىق. ئىككىنچى، ئاللا تائالانىڭ كائىناتتىكى قانۇنىيەتلىرىگە مۇناسىپ ھالدا سەۋەبلەرگە رىئايە قىلىش. سەۋەبلەرگە رىئايە قىلىش بەك زۆرۈر. بۇنىڭغا زۇلقەرنەين ئاجايىپ مۇشۇ سەۋەبلەرگە رىئايە قىلىپ ماڭغان. مەن شۇنداق بىر كۈچلۈك ئادەم دېمەي، سەۋەبلەرنى پۇختا قىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭ بۇ قەزىيىسىدە، ھەرىكىتىدە، دەۋەت يولىدا غەلىبە قىلغانلىقى قۇرئانى كەرىمدە تىلغا ئېلىنىدۇ. چۈنكى غەلىبە بىلەن زەپەر تىرىشچانلىقنىڭ ھەجمىگە بولىدۇ دەيدۇ. قانچىلىك تىرىشچان بولسا، غەلىبە شۇنچىلىك. زۇلقەرنەين قانچىلىك تىرىشتى، قانچىلىك تىرىشقانسېرى ئۇنىڭكى زەپىرى ئۈستۈن بولدى، غەلىبىسى چوڭ بولدى. شۇڭا بىز بۇ دەۋا يوللىرىدا قانچىلىك تىرىشساق، شۇنچىلىك ئېرىشىمىز. بۇ قۇرئان كەرىمنىڭ بىر قانچە ئايەتلىرى مەزمۇنىدا بۇنىڭغا چىقىدۇ. ھەر ئادەم ئۆزىنىڭ تىرىشقىنىغا ئېرىشىدۇ. بوش تىرىشساق بوش، كۆپ تىرىشساق كۆپ. شەرت، ئاللانىڭكى يولىغا ئۇيغۇن بولۇش، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىنىڭ كۆرسەتكەن كۆرسەتمىگە ئۇيغۇن بولۇش شەرتى بىلەن. ئۈچىنچى، غەلىبىگە چۈشۈشتە ھورلۇق قىلماسلىق. بىز ئاشۇ ئىسكەندەر زۇلقەرنەيننى ئۆزىمىزگە ئۈلگە قىلىشىمىز كېرەك دەيدۇ. شۇنداق ئۇزۇن مۇساپىدە ھارماي-تالماي ماڭغانلىقى قۇرئانى كەرىمدە بايان قىلىنىدۇ. شۇڭا غەلىبە يولىغا، غەلىبىگە يېتىش يولىدا ھورلۇق قىلماسلىق، ھېرىپ-چارچاشنى باھانە قىلماي، توختىماي، داۋاملىق ئىلگىرىلەشنى بىلىش. يەنە بىر ئالاھىدىلىك، ياخشى ئىشلاردا ئاكتىپ ئالدىدا بولۇش. مەن ئىشقىلىپ كېيىنچە قاتنىشىۋالىمەنغۇ ئەمەس، ھەر قانداق بىر ئىشنى ياخشىلىقىنى، قۇرئان ھەدىسكە ئۇيغۇنلۇقىنى بىلسەم، سېنىڭ ئىمانىي مەجبۇرىيىتىڭكى ئۇ ئىشقا كەل. ئەمدى يۇقىرىدا ئۇستاز ھىدايەتۇللا ھاجىمۇ سۆزلەپ ئۆتتى. ئاللاغا شۈكۈر، بۇ يىل جىق ئىلگىرىلەشلەر بار دەپ. مەسىلەن، بىر قانچە قېرىنداشلار، بولۇپمۇ بۇ دىنىي يولدا مېڭىۋاتقان قېرىنداشلارنىڭ بۇ يىل جىق ئىلگىرىلەشلەرنى كۆردۈم. يەنى نۇرغۇنلىغان ئىشلاردا بىرلىك بىلەن جىق نەتىجىلەر قولغا كەلدى. شۇنداق ياخشى ئىشلاردا بەزى ئوتتۇرىدا يەنە قېرىنداشلار باركەن. ئۆزى ياخشى بۇرادەر، ئەمما ئاكتىپ بولالماسلىق بىزدە. قۇرئانى كەرىمدە دەيدۇ، ئەنە يۇقىرىدا بىرلىك ھەققىدىكى ئايەتنى ھىدايەت ھاجىم ئوقۇپ بولدى، ئۇنى قايتا تەكرارلاش ھاجەتسىز بۇ يەردە. ئەمما يەنە بىر ئايەت كەرىم، تائاۋۇنۇ ئەلەل بىررى ۋەتتەقۋا. ھەرقانداق بىز بىر ياخشى ئىش بولسا، ئۇنىڭغا ھەمكارلىشىش ھەم ئىمانىي مەجبۇرىيىتىمىز. قېتىمىزدىن بىر جەمئىيەت، بىر تەشكىلات مىللەتنىڭ ئازادلىقى ئۈچۈن ياكى زۇلۇمنى ئازايتىش ئۈچۈن، خەلقنى زۇلۇمدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىدىكەن، ئۇنىڭدىن باش تارتىش بىزگە ھارام، بىز چوقۇم ئۇنىڭ بىلەن ھەمكارلىشىش بىزگە پەرز. ھەتتا ھەمكارلىشىشلا ئەمەس، سەپنىڭ ئالدىدا بولۇش، بۇ پەرز. بۇ قىسسىدىن چىققان. بۇ ئاشۇ زۇلقەرنەيننىڭ قىسسىلىرىدىن ئالغان كەلگەن بۇلار. يەنە بىرى، ھەرقانداق بىر نوپۇز ئىگىسى، بولۇپمۇ بۇ جەمئىيەتنىڭكى يېتەكچىلىرى، بىرەر جەمئىيەت، شەخسلەر تەرىپىدىن بىر ناھەقچىلىق، زۇلۇم شىكايەت قىلىنسا، سۈكۈت قىلىشنىڭ ئۆزى بىر خاتا دەيدۇ. سېنى قىيامەتتە ئۆزۈڭنىڭ نوپۇزۇڭ دائىرىسىدە سوراق قىلىنسا دەيدۇ. جەمئىيەتتە ئازراق نوپۇزى بار، گېپى ئاڭلىنىدىغان ئادەم ھەرقانداق بىر زۇلۇمنى كۆرسە، ئۇنى ھەل قىلىش، خاتالىقنى تۈزىتىش، بۇنىڭ زۆرۈرلۈكى شۇ ئايەت كەرىمدىن، زۇلقەرنەيننىڭ قىسسىسىدىن ئۆلىمالار سۈزۈپ ئالغانىكەن. يەنى بۇ قىسسىدە زۇلقەرنەيننىڭكى ۋەقەلىكلىرى ناھايىتى ئۇزۇنكەن، ئەمدى قېرىنداشلار جىق چارچىدى ھەم بەك ئىسسىپ كەتتى. ئەلمۇھىم، بۇ قىسسىلەردىن بىز ھەرقانداق بىر ئىش ھەرىكىتىمىزنىڭكى قۇرئان كەرىم ۋە ھەدىس شەرىپقە ئۇيغۇن ئېلىپ مېڭىشقا تىرىشىشىمىزنىڭ زۆرۈرلۈكى، ھەتتا بىزدە ئۈلگىلىك شەخسلەر كەم ئەمەس. بىز ئۈلگىلىك شەخسلەرنى ئۇ يەر بۇ يەردىن ئىزدەپ ئاۋارە بولمىساقمۇ بولىدۇ. ئىسلامدا، تارىختا پەيغەمبەرلەردىن ئىبارەت، ساھابىلەردىن ئىبارەت نۇرغۇنلىغان ئۈلگىلىك شەخسلەر ئۆتكەن. بىزنىڭ ئۇستازلىرىمىز شۇ بولسۇن، بىز شۇلارنىڭ يولىدا ماڭايلى. قۇرئانى كەرىم بىزگە ناھايىتى مۇھىم. ئىستراتېگىيە ئىلىملىرى بىز ئۈچۈن ناھايىتى مۇھىم بولغان بولسا، قۇرئاندا ھەم بۇنىڭغا ئىشارەت بار. بولغان بولسا، بىز ئۈچۈن شۇ قۇرئاندا سۆزلەنگەن قىسسىلەرنى سۈزۈپ چىقىپ، شۇنىڭدىن ئىبرەت، يەكۈنلەرنى، ساۋاقلارنى چىقىرىش شۇ قەدەر مۇھىم ئەمدى. شۇڭا ئايلىق بىر مۇنداق نېمىلىدە بىر ئىستراتېگىيە دەرس بىلەن بولۇشقا، بىر قۇرئانى كەرىم ۋە ھەدىستىن بىر مۇشۇ ھەرىكەتكە پايدىلىق بىر مەزمۇنلارنى سۈزۈپ چىقىرىپ، بۇنىڭدا ھەم كەلگەن مېھمانلارنىڭكى قەلبىنى، ئىمانىنى كۈچەيتىشكە تىرىشىش بەك مۇھىم مەسىلە دەپ قارايمەن. ئىككىسىنى ئىككى قولىمىزدا تۇتۇشىمىز كېرەك. بىرىنىڭغا بىرلىك، بىرىنىڭغا سەل قارىساق زىيان تارتىمىز. ئاللا ئەززە ۋە جەللە ھەممەيلەننى ئاڭلىغانلىرىمىزغا ئەمەل قىلغىلى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.